السلام علیکم۔ ساݙے کول ڈھینداں پئے عصر نماز the time, آؤ تہاکوں ݙکھیندے ہیں عصر دی تیاری کیویں تھیندی ہے۔ تہاݙے کول عصر نماز the time کیا ہے، تساں ݙسائے کمنٹ وچ ضرور۔ آؤ ݙکھیندے ہیں تہاکوں عصر دی نماز دی تیاری کیویں تھیندی ہے۔ ساݙے کول حاجی صاحب آ ڳئے، عصر دی نماز دی تیاری تھیندی پئی ہے۔ اے موٹر تھی ڳئی خراب، کافی ݙینہہ کن سڑی پئی ہے موٹر۔ جیڑھے ادے بدل کریندے پئے بھائی، نویں لیندے پئے۔ ٹھیک ہے، اے ساݙے حاجی شمس الدین صاحب کھڑے ہن، انہاں صفائی کر گھدی ہے۔ اذان the time تھی ڳیا، اذان دی تیاری ہے۔ لین دا پاݨی جیڑھا ہے، لین دا پاݨی آوݨ والا ہے تے موٹر ہݨ بدل کریندے پئے، نویں موٹر لیندے پئے۔ اے ٻئے بھائی جان جیڑھے ہن، اے موٹر جیڑھے تے کرنٹ مریندی ہے، اے موٹر بھائی جان سیٹ کریندے پئے، ݙیہدن کیا مسئلہ ہے ایندا۔ بھائی جان، یہ جو ہے نا، یہ پانی میں بھی کرنٹ آ جاتا ہے اس کا۔ اب اس کا پتہ نہیں، شارٹ ہو گئی یا کیا مسئلہ؟ شارٹ ہو گئی، اب کیا ہوگا اس کا؟ وائنڈنگ سے کھول کے سر۔ وائنڈنگ ہوگی دوبارہ سے، پوری کی ہوگی یا؟ یہ تو وائنڈر بتائے گا۔ اچھا۔ جب کھلے گی تو۔ تو وہ چلا رہے ہیں تو پانی میں بھی کرنٹ آ رہا ہے اس کا، ارتھ آ رہا ہے۔ یہ بچے جو ہے نا، بہت ہمیں تنگ کرتے ہیں، یہ بہت شرارتیں کرتے ہیں۔ ہمیں ان کا جو ہے نا، کوئی نہ کوئی مسئلہ حل کرنا ہے۔ یہ ہمارے شمس الدین جا رہے ہیں اذان کی تیاری کے لیے۔ اذان کی تیاری کیتے اے وضو کریندے پئے۔ اے وضو خانے دی صفائی تھیندی پئی ہے۔ وضو خانے دی صفائی تھیندی پئی ہے۔ اے پوچا لڳدا پیا۔ چھوڑو، ہم جیت گئے۔ جیت گئے۔ والی بار مانیں گے۔ ہم نے اے ٹھیک ہے، چکناہٹ زیادہ ہے۔ اے جیڑھے ترے چار دفعہ مارݨا پوندے، ول ول تے مشکل نال صاف تھیندے۔ کیوں گرمی پوندی پئی ہے، ایں وجہ کنے بہت زیادہ چکناہٹ تھی ڳئی ہے، صاف ہی نہیں تھیندی ہے۔ ترے چار دفعہ مریندے، ول ول تے صاف تھیندے۔ مار مار۔ اتے وے یک چکناہٹ ہے۔ بریک لا، بریک لا۔ اے ݙاڈھا بندہ پہلے، یک کن پہلے۔ الله أكبر. لا إله إلا الله. اے سائیں، مائیک کوں کپڑے نال پکڑݨ دا اے مقصد ہے، کہیں کہیں والے نے ایندے وچ آ ویندے کرنٹ، اے شمس بھئی اذان ݙیندے پئے ہن، ایں وجہ کنے ایکوں کپڑے نال پکڑے کھڑن تاکہ کرنٹ نہ لڳے۔ شودے کوں پہلے کرنٹ لڳ چکے، ایں وجہ کنے ݙردے ہن یار نا، اے مائیک کوں کپڑے نال پکڑیندے۔ انہاں تساں ݙسائے صحیح کریندا یا غلط کریندا، کوئی وی نواں طریقہ تساں وی ݙسا ݙیوائے۔ اے جیڑھا ہے ماشاءاللہ، اے اپݨا ٻال جیڑھا ہے نا، اے ایہو جیہاں بخت ہے وے، اے 24 گھنٹے مسیت وچ ٻہندے، 24 گھنٹے۔ جلے ݙیکھو قرآن پڑھدا ٻیٹھا ہوسی۔ تے کل پرسوں جیڑھا ساݙے کول بارش آئی ہے، لائٹ کائنا آئی، پوری رات کائنا آئی۔ یو پی ایس چلائی ٻیٹھا، میں اینکوں آکھیا، میں کہ پکھا نہ چلا، یو پی ایس بند تھی۔ ایں کیا کیتے؟ اے بھائی تے جیڑھا ہے نا، لائٹ آئی ہے، اٹھی تے گھر ویندا رہیا، ول نہیں اٹھیا۔ اے ایہو جیہاں بخت ہے ماشاءاللہ۔ تے اے جیڑھے سارا گݨیاں ہن، ٻہوں تنگ کیتی ودن۔ اے دھاڳے، اے دری کھنڈا سٹی نے ساری، ݙیکھو۔ اے دری جیڑھی تے چھک تے چا سٹی نے۔ ہک اے ٻئی بھڄ ڳئی ہے، او ݙکھینا ہے تہاکوں۔ اے ودی ہے، اے شور کیتی پئی، اے ودی ہے۔ اے ودی ہے، پکڑے نا ایکوں، او بݨی ویندی ہے۔ میری بڑی ہے نا، بند کر۔ اے وضو خانے دا جیڑھا پوچا مارا پیا، اندر مریج ڳئے، وضو خانے مارا پیا، بریک۔ اے مشین چلاوݨ سے بھل ڳئے، ٹھڈے پاݨی دی مشین ہݨ چلائی ہے۔